من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله. আলহামদুলিল্লাহ, এতক্ষণ পর্যন্ত আপনাদের মাঝে সুন্দরভাবে মহাগ্রন্থ আল কোরআন থেকে তেলাওয়াত করেছেন পূর্বধারক ইসলামী সমাজ কল্যাণ পরিষদের সম্মানিত সভাপতি